مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ریاستی رٹ ءَ چیلنج کنوکیں ناشرکار ہچ وڑ ءَ اوپار کنگ نہ بنت۔ قومی سلامتی کمیٹی ءِ دیوان ءَ بازیں کلاک ءَ چار ءُ بیچار کنگ ءَ پد ارزشت داریں فیصلہ کنگ بوتگ۔ ملک ءِ ایمنی ءِ جاورانی نگیگ کنگ ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت۔ چیف آف سراوان ءُ پیسرگیں سروزیر نواب محمد اسلم رئیسانی ءَ گوں نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ سیاسی ءُ معاشی جاورانی ہواری ءَ دگہ معاملہانی سرا گپ ءُ تران بوتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءَ درپیشیں مالی بحران ءُ صوبہ ءِ مجموعی سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ ہار ءَ سرمندانی جنجال کم نہ بوتگ۔ ترندیں سارتی ءَ ابید مروچی ہم ہار ءَ سرمندیں مردم سرکاری کمک ءُ بحالی ءِ وداریگ انت۔ درجہ حرارت نقطہ انجماد ءِ جہل کپگ ءَ ابید گوستگیں 4 ماہاں ہار آماچیں مردم تمبوانی تہا کپتگ انت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سارتی۔ بلوچستان ءِ برزی دمگاں سارتی ءِ زور گیش۔ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 3 ڈگری سینٹی گریڈ، قلات ءُ زیارت ءَ منفی 6 ڈگری سینٹی گریڈ ریکارڈ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ محمد آصف ءَ گوشتگ کہ افغانستان ءِ سرڈگار پاکستان ءِ ہلاف ءَ کارمرز بوہگ ءَ انت۔ افغان سرکار ءَ کالبند کتگ کہ آنی سرڈگار پاکستان ءِ ہلاف کارمرز نہ بیت۔ ما گوں افغان سرکار ءَ رابطہ ءَ ایں۔ پاکستان ءَ 58 ناشرکاری ویل کے پی کے ءَ بوتگ۔ بلوچستان ءَ ہم ناشرکاری بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ ملک ءِ حاکم پاکستان ءِ واستہ ہترہ جوڑ بوتگ انت۔ گوستگیں 8 ماہ ءَ ملک ءِ معیشت ءِ تباہ کنگ ءَ پد امپورٹڈ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ناشرکاری مئے سر ءَ مشگ بوہگ ءَ انت۔ کاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ اگاں جنرل باجوہ تئی ہلاف ءَ پلان جوڑ کنگ ءَ بوتگ، گڑا اپریل 2022 ءَ آئی ءَ تاحیات ایکسٹینشن ءِ آفر پرچا کتگ؟ عمران خان ءِ بیانیہ موسمی بدلی ءِ آماچ بوتگ۔ موسم ءِ حساب ءَ عمران خان ءِ بیان بدل بوان انت۔ پاکستان ءِ ڈیفالٹ کنگ ءِ عمران خان ءِ بیان فیل بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءُ ایم کیو ایم ہوار بوتگ ءُ سندھ ءَ تباہ کتگ۔ پیپلز پارٹی ءُ ایم کیو ایم گوستگیں بازیں دہکاں سندھ ءِ سرا زوراکی کنگ ءَ انت۔ گچین کاری ءَ ووٹ گروک ءُ بیگواہ بوہوکاں راج رد بہ کنت۔ باجوڑ ءِ دمگ خار ءَ لوگ ءِ چھت ءِ کپگ ءِ سبب ءَ یکے کہول ءِ پنچ چکاں ہوار شش مردم بیران، دو مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا دوہیں ٹپی گوں نگیگیں جاوراں اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ تربت ٹیچنگ اسپتال ءَ دسمبر ءِ ماہ ءَ 100 ءَ ڈینگی ءِ نادراہ رپورٹ بوتگ۔ دومی نیمگ ءَ اسپتال ءَ آسراتی ہم نہ بوہگ ءِ برابر انت۔ اسپتال ءِ او پی ڈی ءَ روچ ءِ ساعت 12 ءَ داں ڈاکٹر ڈیوٹی ءَ گار انت۔ تربت ءَ دسمبر ءِ ماہ ءَ کساس 271 ڈینگی ءِ نادراہ دیما اتکگ۔ پرائیویٹ سینٹر ءُ کلینک ءَ ہم بازیں مثبت کیس رپورٹ۔ قلات ءَ گوستگیں سال ءِ بشی ہورانی سبب ءَ زاوا کور ءَ مزنیں کساسے ءَ ہار ءِ سبب ءَ سدانی حساب ءَ لوگ سرجم ءَ آپ ءَ برتگ۔ زاوا کور ءِ پل ہم سرجم ءَ ہار ءَ تباہ کتگ، بلے قلات انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ پل ءِ مزنیں بہرے کور ءِ تہا کپتگ۔ ایشی ءِ دور کنگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ وش نیوز ءِ سرا ڈیرہ مراد جمالی ءَ 2017 ءَ نصب کتگیں اسٹریٹ لائٹانی بند بوہگ ءِ ہال شنگ بوہگ ءَ پد اسٹریٹ لائٹس روک کنگ بوتگ انت۔ پریس کلب ءَ داں ایس ایس پی روڈ ءَ اسٹریٹ لائٹس بحال کنگ بوتگ۔ بلوچستان ءَ سال 2022 ءَ جتائیں دمگاں کوئلہ ءِ کہن ءَ جتائیں ویلاں کساس 81 کہن جن بیران، 618 ٹپی بوتگ۔ اے ویل ہانک ءِ بانسیدانی کپگ ءُ دگہ ویلانی سبب ءَ پیش اتکگ۔ سال 2021 ءَ کوئلہ ءِ کہن ءَ 65 ویلاں 87 کہن جن بیران بوتگ۔ کوئٹہ ءِ نیزگاریں مردم نوکیں کوٹ ءُ گرمیں گد زرت نہ کنت، بلے زمستان ءِ گران بہائی ءِ سبب ءَ لنڈا بازار ءَ ہم کوٹ ءُ ایدگہ گرمیں گدانی نہاداں مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ نوں نیزگاریں مردمانی واستہ کارمرز کتگیں کوٹ ءِ زورگ ہم وابے جوڑ بوتگ۔ حیدرآباد شہر ءَ ہارت ءِ تنگی گیش بوان انت۔ شہر ءَ ہارت ءِ نہاد راج دپتر ءِ برز تریں سطح ءَ سر بوتگ۔ سیرے ہارت 130 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ دومی نیمگ ءَ سرکاری آرت محکمہ ءِ وردن ءُ وراک ءِ نیمگ ءَ 65 کلدار ءَ سیرے بہا بوگ ءَ انت، بلے انچیں جاہاں اے آرت بہا کنگ بوگ ءَ انت، چرشی سبب ءَ مہلوک کلاکانی کلاک ودار کنگ کپیت۔ شہداد کوٹ ءَ ہارت ءِ نہاد ءَ یک شل ءَ گیشی آہانی۔ آرت ءِ نہاد ءِ گیشی سبب ءَ مہلوک دو وہدے نان ءِ محتاج انت۔ 1100 کلدار ءَ رستگیں 10 سیر آرت ءِ پیلک ءَ 300 کلدار ءِ گیشی کنگ بوتگ۔ آرت ءِ 10 سیر پیلک 1400 کلدار ءَ سر بوتگ۔ سیرے آرت 150 کلدار ءَ بہا کنگ بوگ ءَ انت۔